السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ ٹھیک ہے، میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ جیویں کہ ݙیکھ سڳدے وے کہ اڄ میں آپ دے جانوراں کوں ویکسین کرویندا پیاں چچڑاں آلی۔ جیڑھے چچڑ ہوندن، او جانوراں دا خون ڈھیر سارا پی ویندن تے انہاں دا جانوراں کوں نقصان تھیندے۔ ڈاکٹر راشد صاحب چچڑاں دی دوائی کرݨ واسطے آئے ہن تے ہر جانور کوں میں ٹیکہ لویندا پیاں۔ جیڑھے لیاریاں ہن تے جیڑھے یعنی کہ پریگننٹ ہن، انہاں کوں کائنی لویندا پیا۔ باقی ہر یعنی کہ ساریاں کوں لویندا پیاں، کیونکہ ساریاں کوں چچڑ پئے کھڑن تے ہیں مناسبت نال میں ساریاں کوں لویندا پیاں۔ اے وچھا ڈھیر سارا تنگ کریندا پیا ہے، لیکن ایکوں والی کنٹرول کرݨ توں بعد اچ ول اساں ایکوں کاری گھدے سے، ایکوں ویکسین کاری گھدے سے ایندی۔ تے اے ݙیکھ سڳدے وے کہ ڈاکٹر راشد صاحب بڑے ہی محنتی ہن تے انہاں کوں ٹیکہ لا وی ݙتے۔ انہاں وی ٹی I کنوں سند وی گھدی ہوئی ہے، وی ٹی I Bahawalpur کنوں۔ تے اے وچھا بڑا ہی ضدی ہئی تے ایکوں وی لا ݙتے نے۔ تے باقی وچھے ݙیکھ سڳدے وے، باقی وچھے وی کھڑن تھئے، انہاں کوں وی لیندے پئن۔ سارے جانوراں کوں میں آپ دے سارے جانوراں کوں لویندا پیاں، چھوٹے توں لے کے وݙے تک، وݙے توں لے کے چھوٹے تک ساریاں کوں لویندا پیاں۔ چھوٹیاں کوں تاں بڑی آسانی نال لڳ ویندے، لیکن وݙیاں کوں ڈھنگا مار کے ول لینے ہوندے ہیں۔ باقی میرے جیڑھے مرغی دے ٻچے ہن، او بیمار تھئے کھڑن، انہاں کوں بیماری آئی کھڑی ہئی، او یعنی کہ کٹھے تھی تے کھڑے رہندے ہن۔ انہاں کوں پتہ نہیں کیڑھی بیماری آئی، بخار آئی تے گرمی وی ہئی ڈھیر ساری تے ہیں ڳالھوں بیمار پئے ڳئے ہن۔ تے ہیں مناسبت نال ویکسین انہاں دی کرویندا پیاں۔ تے ویکسین واسطے پہلی ککڑ انہاں کوں ٹیکہ لویندا پیاں، ݙیکھ سڳدے وے۔ تے اے پہلی کوں ٹیکہ لیندا پیاں تے باقی وی ہن جنہاں کوں ویکسین کرویساں، ساریاں کوں دوائی ݙے ݙتی سی ڈاکٹر صاحب، ساریاں کوں دوائی لیساں تے دوائی تیار تھی چکی ہے تے ہک ہک کوں پلا ݙیساں، ٹیکہ زیادہ تر نہیں لویندا۔ تے اے ولاگ ختم تھی، اینڈ کریندا پیاں۔ اوکے، خدا حافظ، نیکسٹ ولاگ ملسوں۔ اوکے، خدا حافظ۔